ککڑے دا کامیاب آپریشن تھی ڳئے، جیڑھا او شیشہ کھڑا ہا۔ میلے کنوں شے گھداس، ہوں ہی چوں شیشہ آ پیا میرے خیال۔ ککڑے نے جوڑ وچارے دا فیصلہ تھیا۔ اڳا شودا نے خراب، پورا تے رکاوٹ پھرتا تھا۔ شیشے والی کار۔ او کھا ڳیا، ہوندے بڑی آنت دے جیڑھا ہے نا، او پھس ڳئے، ٹھیک ہے۔ اے سامݨے روزے دے واسطے سامان گھدے سے۔ نبی بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ ماشاءاللہ، نبی بھائی کوں روزہ ہے باقی۔ میکوں کچے کنوں کال آ ڳئے، جان من بھائی دا کہ جلدی جلدی ریڈی تھی ونڄݨا ہے، جلݨا ہے۔ تو کیا حال والے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت فٹ ہے، ٹھیک ٹھاک، سیٹ؟ میں ہاں تہاݙا دوست عطا محمد مزاری تے تساں ݙیہدے پیو میݙا فیس بک پیج عطا مزاری ولاگ۔ اڄ دا ولاگ بڑا زبردست تھیوݨ والا ہے۔ ہیں ٹائم تک جئیں دوست ساݙے پیج کوں فالو نہیں کیتا، جلدی جلدی فالو کر گھنسو۔ تے جیڑھا میݙا یوٹیوب the channel ہے، ہوں کوں تساں سبسکرائب لازمی کریسو۔ تاں ہݨ ڄلدے ہیں اپݨی ویڈیو دی طرف۔ بائے۔ سامݨے کار بالکل ریڈی ہے وے، تے اساں بالکل ریڈی تھئے کھڑوں۔ اڄ ہک ایمرجنسی کم، بالکل ایویں ایمرجنسی کم تھی ڳئے۔ میکوں کچے کنوں کال آ ڳئے، جان من بھائی دا کہ جلدی جلدی ریڈی تھی ونڄݨا ہے، ڄلݨا ہے گڈو۔ اتھائیں ہک ہاسپٹل ہے، شیخ اپݨا رسول بخش چانڈیا ہے، سرجن صاحب ہے۔ اوندا کوئی نکڑا ہے پیا، اوندے کوئی پیٹ وچ مسئلہ ہے، اوندا چیک اپ واسطے اتھوں ویندے پیوں گڈو۔ تاں باقی ہݨ اساں ریڈی تھی ڳیوں، بالکل آوݨ والے آ، ولا گڈو نکل ویسوں۔ باقی انشاءاللہ تعالیٰ ہݨ اساں گاݙی چ ٻہہ تے روانہ تھیندے پیوں۔ ماشاءاللہ دوستو، اے سامݨے ݙیہدے پیو، جیڑھا اے رش لڳا پئے وے۔ اتھوں ہݨ کوچ اتے روانہ تھی ڳئے وے، تمام حجاج کرام اتھوں روانہ تھیندے پئے ہن کراچی واسطے۔ اللہ بہتر ڄاݨے کݙݨ دا فلائٹ نے، لیکن اتھوں اے انہیں کوں مطلب کہ اے روانہ کریندے پئے ہن، جتنے وی سارے دوست کھڑے ہن وے، اتھوں انہیں کوں روانہ کرݨ واسطے کھڑے ہن۔ تے دوستو، اساں فائنلی گڈو پڄ ڳیوں، اتھی نال ہݨ افطاری the time تھی ڳئے، روزہ کھولݨ دا۔ اے اپݨا رزاق بھائی گھندا پئے سامان افطاری دا، ہݨ افطاری توں بعد ولا روزہ کھولیسوں۔ دوستو، روزہ کھولݨ the time تھیا وے بالکل، باقی 1 منٹ پینڈنگ ہے پیا۔ اتھیں اپݨا دوست ہے پیا، غلام نبی بھائی تے رزاق بھائی، اوندے کٹھے اساں آئے پیوں اتھیں گڈو چوک تے، اتھیں روزہ افطار کریندے بیٹھوں۔ اے سامݨے ݙیکھ سڳدو، اے وے رزاق بھائی۔ کیا حال رزاق بھائی، ٹھیک ہو، فٹ ہو دا؟ اے اسیں سامݨے روزے دے واسطے سامان گھدے سے۔ نبی بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو، فٹ ہو؟ ماشاءاللہ، نبی بھائی کوں روزہ ہے، باقی رزاق بھائی کل رکھیسے انشاءاللہ تعالیٰ۔ رزاق بھائی کھلدا پئے، رزاق بھائی کل روزہ رکھیسے انشاءاللہ تعالیٰ۔ انشاءاللہ، انشاءاللہ۔ کیویں رزاق بھائی؟ انشاءاللہ۔ روزہ رکھݨا ہے کل؟ انشاءاللہ۔ لازمی؟ لازمی ہے، لازمی۔ چلو ٹھیک ہے۔ اچھا تو دوستو، جیویں تہاکوں میں کل ݙسیا ہم کہ میں گڈو ویندا پیاں، جیڑھا جان من دے سڑا لائی ہوندا ہک نکڑا پیا، ہوندا ماشاءاللہ آپریٹ تھی ڳئے رات، لیکن میں اتھیں اپݨا ہک دوست آ پیا عبدالرزاق سملانی بلوچ، انہیں دے دیرے تے رات اتھیں ہم پیا، اتھیں ستاں، سویرے سحری کیتے سے، روزہ رکھے سے۔ ماشاءاللہ ہݨ سویرے اٹھی تے فریش تھی، بالکل ٹائٹ تھی تے بس ہݨ تیاری کیتی پیاں، وینداں ہسپتال، جوان دا خیریت پچھدوں، ولا ݙیہدوں۔ اچھا یار، ہوں کوں، مطلب کہ ہک ایہو جہا چیز توں نکڑے کھادے نا، یقین منو ایہو جہا پتھر آ پیا شیشے والی کار۔ او کھا ڳیا، ہوندے بڑی آنت دے جیڑھا ہے نا، او پھس ڳئے، ٹھیک ہے۔ ہوندا مطلب ہے کہ پھسݨ دی وجہ کنے ہوندے پیٹ چ سوزش آ ڳئے، ہوندا ماشاءاللہ کامیاب آپریشن تھی ڳئے، تو او میں ݙکھیندا او کتنا وݙا شیشہ ہوں کھادے، ٹھیک ہے۔ باقی اے اپݨا دوست ہے پیا عبدالرزاق بھائی، انہیں دا اے دیرہ ہے پیا۔ اے سامݨے گاݙی کھڑی ہے جی، سویرے سویرے گاݙی کوں ٹاکی شاکی مارے سے، ماشاءاللہ اے انہیں دا دیرہ ہے جی۔ رزاق بھائی، تہاݙی وݙی مہربانی دا شکریہ۔ باقی ہݨ انشاءاللہ تعالیٰ تساں کنے ہݨ اجازت گھندوں۔ ہݨ میں ویندا اتھیں ہسپتال۔ اچھا، نبی بھائی کتھاں ہیں؟ نبی بھائی پتہ نہیں کتھے یار، رات لک ڳیا آیا نا واپسی دا۔ حالی مشکل ہے؟ حالی مشکل ہے۔ اوہی روزہ رکھی پئے میرے خیال وچ۔ تقریباً روزہ رکھی پئے، بالکل۔ چلو، اے جی انہیں دا دیرہ ہے پیا۔ ماشاءاللہ۔ ٹھیک ہے دوستو، میں ہݨ اتھوں سیدھا ہسپتال ونڄ کے ولا تہاکوں ݙکھیندا کہ او نکڑے جیڑھا شیشہ ہے، اوہی تہاکوں ݙکھیندا جو ماشاءاللہ کیویں او ڈاکٹر نے کڈھے۔ ٹھیک ہے دوستو، تساں جڑے رہسو ویڈیو دے نال۔ عبدالرزاق بھائی کنے موکلا تے سیدھا ہسپتال آلی سائیڈ تے روانہ۔ بس 1-2 منٹ وچ میں ہسپتال پڄ کے تہاکوں ولا جیڑھے نا مزید کنڈیشن ݙسیندوں کہ کیا بݨے بھائی جوان دا، کیجھا آپریشن تھئے۔ اے سامݨے تہاکوں ہسپتال نظر دا پیا ہوسے، نیلا بورڈ کھڑے وے، بس میں اتھی پڄݨ والا ہاں۔ جی تو دوستو، میں ہسپتال پڄ ڳیا، بس ہݨ تاں انٹر دی تہاکوں پیشنٹ ݙکھیندوں۔ میݙا نے روز تے کھڑے جوڑ وچارے دا فیصلہ تھیا۔ اڳا شودا نے خراب، پورا تے رکاوٹ پھرتا تھا۔ چلو۔ ماشاءاللہ سئیں، نکڑے دا کامیاب آپریشن تھی ڳئے، جیڑھا او شیشہ کھڑا ہا۔ میلے کنوں شے گھدا سے، ہوں ہی چوں شیشہ آ پیا میرے خیال اچ۔ ہاں، میلہ وچارے انعام لکھری گھدی۔ کڑی پر۔ جی ہاں۔